اش کنت و ہر کجا دا ہست ات غم و گڑتی مہ گندات ات۔ شرفداران، یقیناً پروگرام گوں شما ہوار زیبدار بی اور پروگرام ہما ٹائم زیبدار بی کہ شما وتی فون کال ہم جنت، ہمارا فون کنت، وتی رائے دئیت، ہمے ٹاپک ءِ بابت ءَ شما گپ و تران کنت۔ اور ہمے مدام جہد و کوشش ہمے بی، اما کہ ہر جمعہ ءِ روچا کائن، اما ہمے کوشش ءَ کنن کہ اما وتی ہما ٹاپک ءَ معاشرہ گوں ہواریں انچیں ٹاپکے بیارن کہ مروچ باندا معاشرہ ءِ تہا ہمے چیز زیات بیان انت یا معاشرہ ءِ تہا ہست یا معاشرہ گوں ہوار ہمگرنچ انت۔ تو شرفداران، یقیناً پروگرام اما دیما برن اور پروگرام ءِ تہا اے ٹائما گوں ما نندوک انت ہمے زیبائیں گیسٹ، زیبائیں مہمان۔ یقیناً مہمانانی بغیر ہمے وا بیٹھک ہما زیبدار نہ بی۔ یقیناً مہمان بین تو پروگرام دگہ زیادہ جوان لگی، دگہ زیادہ وشتر بی۔ اور اے ٹائما گوں ما نندوک انت، اے ٹائما پروگرام ءِ تہا ہمراہداری کنگ ءَ انت مفتی عبداللہ گل صاحب۔ مفتی صاحب، ما ترا وش آتک کنن۔ شرفدار مفتی صاحب ہمے ہر پروگرام ءِ تہا است، یقیناً گوں ما ہوار انت اور آ ہمے کہ ہما ٹاپک ءَ بی آئی ہما قرآن اور حدیث ءِ بابت ءَ گپ و تران کنت کہ اللہ پاک ءِ چے حکم بوتا، نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ سنت ءِ مطابق ءَ گپ و تران کنت۔ تو یقیناً مفتی صاحب ءِ باز مزنیں ہما دست ءَ ہمے پروگرام ءَ زیبدار کنگ ءَ۔ اور اے ٹائما دومی مہمان گوں ما نشتہ اے ٹائما واجہ کھوسو سیف اللہ صاحب، سر، ترا وش آتک کنن۔ پروگرام ءِ تہا، تہا آت ءَ ٹائم کشت ءَ، اللہ پاک ترا سلامت کنت۔ شرفداران، کھوسو سیف اللہ صاحب یقیناً یک جرنلسٹ ہم اور یک فیکٹ چیکر ہے۔ فیکٹ چیکر مطلب ایش انت کہ ہما غلط نیوز انت، دروگ نیوز انت، مروچ باند یقیناً سوشل میڈیا ءِ تہا چیز باز زیادہ بیگ ءَ انت، تو آوانا چیک کنن کہ یقیناً اے راستے، دروگے یا ایشرا ایڈٹ کرتگ انت یا فوٹوشاپ ءِ تہا ایشی چہرہ بدل کرتگ انت، تو اے مچ چیزانا یال کننت، ایشان چیک کننت اور دیما وتی کارا ہمے اور دیما برنت۔ تو اور سیمی مردم اے ٹائما سیمی گیسٹ یقیناً شرفداران صفت و ثنا ءِ محتاج نہ انت، ڈاکٹر زاہد دشتی صاحب۔ دشتی صاحب، ہم ما ترا وش آتک کنن وتی پروگرام ءِ تہا۔ وشنام بات ئے، باز باز منت وار واجہ۔ شرفداران، دشتی صاحب ہمے سینئر اینکر پرسن ہے اور یک تجزیہ نگار ہے، یک پروفیسر ہے، یک استاد ہے۔ یقیناً دشتی صاحب ءِ چنکہ بارہ ءَ من گوشیں کم انت، تو دشتی صاحب آت ہمے پروگرام ءِ تہا اور دشتی صاحب ءِ ما باز باز منت وار کہ مروچی آت اور ہمے پروگرام ءِ تہا بار گپت۔ شرفداران، یقیناً کوشش ہمے بی کہ ہر ہفتہ کائن، انچو کہ من گوشتوں کہ ہمے ٹاپک انچیں یک ٹاپک، یک انچیں سرحال ایر کنن کہ شاہی چیز نہ چیزے فائدہ شمارا ہم ملی اور ہمارا ہم ملی۔ تو یقیناً مروچی ہم ہمے یک باز سینسیٹیو ٹاپک، یک باز سینسیٹیو ایشو سرا ما گپ و تران کنن کہ ہما دروگ مروچی ہمے ٹاپک انت، ہمے سرحال انت کہ مروچ باندا ہمے معاشرہ ءِ تہا دروگ باز زیادہ بوتا۔ یقیناً مردم عام روٹین ہم یال کنت، وتی چپ و چاگرد یال کنت اور پدا سوشل میڈیا یال کنت، تو ٹوٹل ہر چیز مطلب دروگ ءِ سرا انت۔ اور یقیناً دروگ حرام انت ہم اور دروگ کبیرہ گناہ انت ہم اور اللہ پاک ہما انسان ءَ یقیناً حکم فرمائنتا کہ اے انسان، تا اگر دروگ ءَ برئے تو من تی زندگی ءِ تہا ہم برکت نہ کنیں، تی رزق ءِ تہا ہم برکت ایر نہ کنیں۔ تو یقیناً شرفداران، باید اما اے ٹائما کہ اما وت من وترا ہم گوشگ ءَ تاں، چنکہ اما اے پروگرام ءَ یال کنگ ءَ تاں، باید شے چیزا اما دور بین۔ تو اما گپ و تران گوں شما کنن، یقیناً پروگرام ءَ گوں ما ہوار بویت۔ اما شمچم پیسر مفتی عبداللہ گل صاحب ءِ نیمگ کئیں۔ مفتی صاحب، شمچم پیش تا ہمارا اے گوش کہ دروگ ءِ بابت ءَ اسلام چے گوشی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ دروگ کہ ہست انت، شہ اسلام ءَ سر ہم اگر سیل بکنے، ہر چنکا دین کہ گوستگ انت، ہر مذہب ءِ تھا یہ دروگ کہ ہست انت، یہ غلط شمار بوتا۔ یک مذہب والے یا دروگا را یک جوانیں چیزے نہ سمجھتا۔ ہر چنکہ پورا ہیں دنیا ءِ تھا، ہر چنکہ قوم، ہر چنکہ مذہب آتگ انت، یہ چیز انچیں ہست انت، عقلاً آ مذموم انت۔ تو شما چیزاں تہ یکے دروگ انت۔ تو امے دین ءِ تھا، امے دین اسلام ءِ تھا، قرآن عظیم ءَ اشی بارہ فرمائنت، لعنت اللہ علی الکاذبین، اللہ ہی لعنت انت دروگ بر ءِ سرا۔ تو پہ دروگ بر ءِ خاطر امینکا کافی ہیں کہ اللہ ہی لعنت برائی سرا ہیں۔ اللہ کہ یک سرا کہ اللہ لعنت بوت، مطلب ایش کہ اللہ رحمت شاہی دور انت۔ اللہ رحمت شاہی دور بوتن، پرائی خاطر چی چیز نہ بچت۔ اور حدیث شریف ءِ تھا حضور علیہ الصلوۃ والسلام ءِ فرمان عالی شان، ترمذی شریف ءِ حدیث شریف ءِ کہ واجہ فرمائنت، اذا کذب العبد تباعد عنہ الملک میلا۔ ہر وقتے کہ مردم دروگ بریت تو ہمے محافظیں فرشتہ کہ گوں مردم ءِ حفاظت ءَ کنن۔ ظاہر انت کہ مردم اما سیکن وسپنت و حشرات الارض، کیڑا مکوڑا زمین تہ ہستن، یک چیزی نام میں پوزے تہ رو، نہ گوشے تہ رو، تو ہر چیزانا ایشانی اللہ تعالی فرشتہ جتگن، ڈیوٹی جتگن، انسان حفاظت ءَ کنن۔ تو ہمے محافظیں فرشتہ کہ گوں انسان ہر ٹائم گون انت، تو واجہ فرمائنت ہر وقتی کہ آ دروگ بریت، یک میلے آ شہ انسان دور بیت۔ تو آ شہ انسان دور کہ استن جیت۔ جیت، پچے بالکل۔ خاطرہ کا گوشتی، پرے خاطرہ من نتن، شما بدبوہ وجہ کہ ہر وقتی کہ دروگ بری، شہ دروگ برگا یک قسم بدبوہ در کیت، آ فرشتہ کہ استن شیشی تنگ بیت، اما فرشتہ شیشی دنا یک میلے کہ است دور بیت۔ تو اے کہ استن قرآن و حدیث تھا دروگ کہ استن اے بارہ آتگن کہ غلطیں چیزے۔ منتوار شرفداران، انچو کہ دشت صاحب یقیناً دروگ ءِ بابت ءَ اے ٹائم ءَ گپ و تران بئیگ ءَ اتنت۔ مفتی صاحب انچو گوشت کہ انسان کہ ہما ٹائم ءَ دروگ ءَ بری تو یقیناً شاہی دپ ءَ یک انچیں بدبوئی کئیت کہ فرشتہ شاہی دور بینت۔ اور یقیناً اللہ پاک ءِ ہمے سرا باز مزنیں احسانے کہ اگر اے یک انسان یک ادگرے ءَ دانشتہ ہمے چیز بیت تو یقیناً انسان انسان ہم برداشت نہ کنت۔ تو ہمے مروچے ٹاپک ہم ہمے بابت انت، اما کوشش ہم کنن کہ وت ایشی سرا عمل کنن، چنکہ ہمارے حیال کنگ انت، ہم عمل کنن۔ اما کائن کوسو سیف اللہ صاحب نیمگا۔ کوسو صاحب تی ٹوٹل ہمے چیز سرا تی پٹ و کول انت، تی چنکہ کہ تا یہ چیز سرا کار کنگ ات۔ اور پدا مروچے باندا سوشل میڈیا اگر اما حیال کنن، سوشل میڈیا سمجھو دروگ یک انبارے، یک نیوز فیک ءَ نبی، تو یقیناً آئرا کہ پھیلائنن تو وقت کہ آ یک روچے گوزی پدا معلوم بی کہ دروگے۔ اور پدا یک چیزے تو من کاؤنٹ کنیں کہ نیام ءَ تمے سیلاب آت۔ سیلاب ءِ دوران یک فیک نیوزے چلیت کہ جناب ولی تنکی ڈیم پرشتا۔ اور ٹوٹل تی نوا کلی خالی بوت۔ چنکہ کہ مردم اتتن شپا آوان دشتی صاحب گسان تقریباً 40 مردم ءِ گسان دزی بوت۔ تو یہ یک فیک نیوز اتت اور ہما مردم گرفتار بوت، پدا آئی سرا تحقیقات کرتت۔ تو آیا اے بابت ءَ تہ چے گوشے مروچ کہ ہمے کہ ٹاپک انت؟ ما گوشاں بیسیکلی، شما منت وار، شما موقع داسا ہمے خاص ٹاپک ءَ۔ مسئلہ ہمیش ہے کہ ما تقریباً کووڈ، ڈیورنگ کووڈ ما پی ڈی ایم ءِ سرا کار کتا، for D bunking that fake news وغیرہ۔ ہما ٹائم ابھی یک مزے ہمیش شوشا ہے یا جھوٹی خبر ہے۔ تو ہماندا ما گورنمنٹ ہمیں عرض بھی کتا کہ شما کوشش بکنے کہ شما وز ہمیں رنگ معلومات استا، ہما شما وز دے تو جو عوام استے ہما دمی ٹوکا جگہ یقیناً نخت۔ بیسیکلی what psychology سے، سائیکولوجی گوشیں کہ یک واقعہ بوتا۔ انسان یہ طبیعت ہمیں رنگ ہے کہ انسان کوشش بکت، کیوریس بھی کہ ہمیں چھ بیسا۔ ہمیں واسطے ہمیں ضروری ہے کہ ہمائی تنیا کو نہ کو خبر معلومات رسی۔ اگر نہ رسی تو کچھ بھی ہما پھولی، علاقہ پھولی کہ یار چھ بیسا، چھ بیسا، چھ بیسا۔ ہمیں ہندا ایک ویکیوم کریٹ بھی ہے اصلی خبر۔ اور ہمیں ہندا اگر جو کو ادارہ ہستے ہیں، سرکار ہستے ہیں، حکومت ہستے ہیں، ہما خبرہ نہیں دے گا، ہما ہند گڈ مئی جڑے مردمان، باقی مردمان ایک موقع ملی کہ ہما وزی معلومات اگر راہ بداں۔ گڈ ہما رنگا دے ہمیں کوئٹہ لفا واقعہ بیسا ڈیم والا۔ جی ہاں۔ تو ہمیں واسطے ہمیں ضروری ہے کہ حکومت وز دیما بئی، ہما وز خبرہ دا کہ استے کہ نیستے۔ ہما روشی بھی حکومت دیر ریسپانس بھی کتا۔ اگر حکومت جلدی ریسپانس کت نے تو ہما واقعہ خیر مزے نہ بوت نے۔ ہما نوا کلی والا واقعہ ترا یاد ہے نا؟ ایگزیکٹلی۔ ہمیں یک نیم گھنٹہ، آدھا گھنٹہ یا بعد حکومت ریسپانس بہ کتا کہ ہمیں غلط ہے۔ بالکل، بالکل۔ ہمیں یہ کھپگا کہ حکومت ودن 5 منٹس ہمیں ریسپانس کرنا کتا۔ ریسپانس، بالکل۔ ہمیں ضروری ہے کہ ایک ویکیوم میں معلومات آستے ہما کریٹ نہ بھی۔ دومی ہمیشہ کہ میں خاص طور صحافی حضرات ہاں، میڈیا ہے، ایون پی ٹی وی ہے، ہمیں لوٹی کہ ہما ریسپانسبل رپورٹنگ بکنا۔ کوئی بھی خبریں پیدا گئے، معلومات پیدا گئے، ہمیں یہاں ڈبل چیک بکنا۔ بالکل۔ ہمیں باز ضروری ہے۔ ایون صحافی استا ہمان بھی ہمیں ضروری ہے کہ ہمیں کو معلومات ہے سوشل میڈیا پر پیدا گئے، ہمیں چکا یقین بھی نہ کرنا، ہمیں ڈبل چیک کرنا، ہمیں جرنلزم میں قانون بے گوشگے۔ لیکن ہمیں کہ کر رہا ہے مروچ باندہ تیال کا کہ یک نیوز بیت اما تو تحقیقات بالکل نہ کنن۔ ایگزیکٹلی۔ اور آئی سرا یقیناً اما یقین کنن اور آئرا دیما فارورڈ کنن۔ تو مطلب تی ہمیش کہ یہ چیز شما چیک اینڈ بیلنس کنیں، تی چیزاں نیال کنیں۔ ایگزیکٹلی۔ اما کہن دشتی صاحب نے مگا، دشتی صاحب، یقیناً نشتگ ءَ دشتی صاحب و ہمے باز سینئر اینکر پرسن ءَ و ہمارا باز دوست انت، یک استادے اور یک ڈاکٹرے۔ یقیناً استاد ءِ باز مزنیں رول بی معاشرہ ءِ تہا، اور یقیناً استاد ہما مردم انت کہ استاد چنکہ کہ ہما جدوجہد انت، آوان انسان دلا نہ بر۔ دشتی صاحب، مروچی باندا دروگ انکا پہلتا ہمے معاشرہ ءِ تہا کہ مردم اولاد گو والدین ءَ دروگ بری، مرد گو جنین ءَ دروگ بری، جنین گو مرد ءَ دروگ بری۔ تو ای چی وجہ انت کہ ہما ایشی، مطلب، ہمارا کہ اسلام ہما چیز ءَ ہمارا درس داتا، اللہ پاک ءِ حکم انت، نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ حکم انت، آوان سر ہما پچے عمل نہ کنن؟ جی، وحید صاحب، تئی لک منت کہ تو اہم موضوع سرا مارا لوٹائینتا و ما بحث و تران کنگا ایں۔ تو الما دروگ، چونکہ واجہ مفتی صاحب ءَ گوں اسلام ءِ نگاہ یا اسلام ءِ نظرہ کہ آئی ءِ چچو گناہ ایں، چچو خطرناک ایں، و اخلاقیات ءِ حوالہ ہم تو بچارے، ہم آئی ءِ نقصانات استاں کہ یک دروگے ءَ چہ چچو مھلوک ءَ چہ رپینگ بی یا آئی ءَ چہ چچو نقصان دیگ بوت کن۔ و دروگانی مختلف قسم بوت کن، خطرناکیں دروگ بوت کن، درمیانہ بوت کن، بلے دروگ دروگ ایں ہرچی حساب ءَ بی۔ جی ہو، بالکل۔ بلے ما ہمے گپ جنیں کہ مئے کرا معاشرتی اگاں بچارے سماجی ہرابی سک باز ایں۔ دروگ یک مستریں ہرابیاں چی ہوار ایں گوں۔ پرچہ دروگ بندگا چی دگہ پدا دگہ خرابی و دگہ بدی ہم بوت کن، آئی ءَ گوں یک گوما تعلقے استیں۔ تو اے ہمیشیں کہ پت کہ دروگ بندی، یا ضرور چک آئی ءِ گپا اش کن۔ جی۔ مئے کرا بچا ما معاشرہ توکا ہمے ما گندیں وتی معاشرہ تہا فون کیت ایں چکا دنت کہ پت ادا نہ ایں۔ یا کہ دروازگ ٹوکی گونڈو دیم بگو می پت ادا نہ ایں یا براتے دیر بکن۔ تو لازم پدا چون بی عادت۔ دنیا توکا یک چیزے تو بار بار بکنے، آ تئی عادت جوڑ بی۔ تو یک بلائیں واقعہ بوتا، بل ما ڈیٹیل نہ رواں کہ یک یورپیا، اودا یک اسکول ٹیوٹرے بوتا، آئی ءِ چک ءَ وانینتا، چک ءَ دروگے گوشتے، گڑا آئی ءَ اسکول ءَ چہ بچنہ کشتا کہ تو منی چک ءِ عادتاں خراب کنگا ئے۔ ہمے ملکی بوتا، پاکستانی بوتا۔ نو آئی گوشت، ما آئی ءِ تسلی واسطہ گوشت، تسلی واسطہ تو کتا، بلے آئی ءِ عادت خراب باں۔ تو یک رندے بندے، دو رندا، سیمی رندا، آپ تو ہر وقت دروگ بندی۔ بالکل۔ مقصد اش کہ مئے معاشرتی ہر حوالہ معاملات خراب آں اور دروگ یک مزنیں چیزے کہ ما ہر گپ سرا دروگ بندی۔ بعض انچیں مردم ایک را ہستیں کہ آہاں لہتیں جگہ دروگ بندے ضرورت نہیں، اسرا بندی۔ اے وڑیں مردم دیستہ نا۔ بالکل۔ مطلب ہچ وجہ نہیں، بلے آئی چو عادت کتا نا، ہرچ گپا راست گوشی، سیدھا نہیں۔ نو ایشی مگر ایشیں کہ اے بلاہیں نقصانے، تباہی، اور خاص کر شما سوشل میڈیا گپ جا۔ اچھا، سوشل میڈیا ساری کہ ٹی وی چینل بوتگاں، ریڈیو بوتگاں، اخبار بوتگاں، آ اتھارٹی بوتگاں، اودا کہ خبرے شتا، آ چارگ بوتا، بھائی خبرا ما اخبار بدی یا ٹیلی ویژن نشر بکنیں۔ بلے مرچی ہر کسا فیس بک، ٹویٹر، واٹس ایپ، آزاد ہیں، مکمل آزاد ہیں۔ بالکل۔ مائنڈ میں چی نیگیٹو، نیگیٹو، غلط ہیں۔ تو وھدے کہ تئی مائنڈ صحیح نہ ایں، او تو اتھارٹی ئے پدا، تو خطرناک ئے، تو ہر چیزے پھیلائیں تو کنے، او مئے چاگرد توکا مردمے کسے بدنام کرے لوٹی، تو آ سک بدنام کتو کن۔ بالکل۔ پدا ایڈیٹنگ ئے مرچاں ٹیکنالوجی دو بوتا، اے بس خطرناک۔ بالکل، دشتی صاحب، شرفداران انچو کہ دشتی صاحب باز یک جوانیں شریں گپے کرت کہ یقیناً ہمے کہ چک انت، ہمے زاگ انت، یقیناً ہر چیزے کہ انسان ءِ جند اگر پسے ہر چیزے کنت تو زاگ ہم ہما چیز ءَ فالو کنت۔ اور انچو گوشنت کہ زاگ 7 سال اسکا یک ٹیپ ریکارڈرے، ہر چیزے آ گندی، ہر چیزے اشکنی، آوان نوٹ کنت اور ہما چیز ءَ کنت۔ تو باید ہما ہمے کوشش کنن کہ وتی زاگانی دیما اور وت وتی جند ءِ مطلب عملاً جوان کنن، دروگ مہ برن اور گسے تہ خاص کر دروگ مہ برن۔ تو یقیناً انسان کہ چنکہ کہ دروگ بری، انچو کہ من شروع ءَ تہ گوشتوں کہ انسان ءِ زندگی ءِ تم برکت نہ بی، انسان ءِ رزق ءِ تم برکت نہ بی، انسان ءِ اولاد ءِ تم برکت نہ بی۔ تو اما یک گونڈیں بریک گرم، بریک ءَ پد واپس شمئے خدمت حاضر بیں۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين والثقلين. محمد شرفداران، یک وارے پدا شمارا وتی پروگرام ءِ تہا وشات کنین۔ یقیناً انچو کہ مئے مروچی ہما سرحال، ہما ٹاپک چلگ ءَ ایں دروگ ءِ سرا، تو یقیناً شرفداران، دروگ مروچی باندا مئے تہا ہنکا عام بوتا کہ ما ایشرا ہچ گناہ نہ سمجھت۔ ایشرا، مطلب بازیں انچیں مردم ہما وتی معاشرہ ءِ تہا گندن کہ آ دروگ ءَ شغل ءِ خاطرا گوشنت، جاگہ مجلس ءِ تہ نشتگ انت و مخلوق ءَ اندینگ ءِ خاطرا دروگ زیادہ برنت و یقیناً اے ہم چیزے غلط ایں باز۔ اور بازیں انچیں مردم انت کہ آ اگر ہمے معاشرہ اگر ہمے حال کنن کو، مطلب ہر کسے اگر جاب ءِ جاگہ جاب کنت، یک آئی ریلیٹڈ ترا نہ گوشی، و ترا کمیں برز گوشی۔ یا بازیں انچیں مردم ہستن کہ یک پشت چہ پوشاک کننت، آئرا سوچ کت و آ یک دگہ نیمگے ایشی ناما گی کہ من شے جاگہ گپتگ انت۔ یقیناً اے ٹاپک ءِ سرا ما چنکا گپ و تران کنن، یقیناً کم انت۔ اور پدا ہمے من گوشیں کہ ہمے کہ دروگ انت، کبیرہ گناہ انت، یقیناً اللہ پاک ایشی حکما نہ داتا اور باز غلط انت یک عادت، باید اما وتی معاشرہ ءِ تہ ایشرا باز کم کنن۔ اور بازیں انچیں مردم ہستنت کہ انچو کہ مئے پروگرام ءِ کہ ہما بریک ءِ دوران دشتی صاحب گوشت کہ یک مردمے تہ سوج کنئے کہ کجام نیمگ ءَ روگ ءَ تو، روگ ءَ تہ تو ہمانگو، لیکن گوں تو دروگ بری کہ من اے نیمگ ءَ روگ ءَ۔ تے گونڈ گونڈیں چیزاں اما دروگ نہ سمجھن۔ باید اما وتی تہ چینج بیارن، وتی معاشرہ ءِ تہ چینج بیارن، وتی زاگان ءِ تہ چینج بیارن۔ اے باز مزنیں یک گناہے، شیشی دور ببین۔ تو اما کائیں یک وارے پدا مفتی صاحب ءِ نیمگ ءَ۔ مفتی صاحب، انچو کہ مئے معاشرہ ءِ تہ بازیں انچیں مردم ہستنت، انچو دشتی صاحب بریک ءِ دوران گوشت کہ بازیں مردم انچو شغل ءِ خاطرا دروگ برنت، ایشرا ہچ دروگ نہ سمجھنت۔ تو اے بابت ءَ تہ چے گوشئے؟ بالکل،